لتركيا سازية كهية ناوي سازية حلالة يعني تشتان حلال و حرام دكي اف كاري وي كاري كده ناكي اف بريارة حلال بونو و حرام بونه جي لسر وي او بريار ده يعني او بريار دست وي ده نزانم لد ولات كده هيا يانا للتركيا اف سازية هيا بيجي اف تشت حلالة اف تشت حرامة دارين زيتونان بنيرات شما مسألة بحثا مسألة حلال بونو حرام بونو يدكم دبكون مراق بكد دارين زيتونان و زيت عفريني كجبو تركيا تبرن وبناوي تركيا جبو دروا تشاندن بيكو كدا خلق عفريني تدوره داين او سازي يعني او سازي حلال ناوي او سازي دبيجا اف زيتو زيتونين عفريني بنير كو چاكدارن جروبين كنا جعفريني دبن تركي لتركيا دخن شوشيان لسر شوشيان ناوي تركيا دنويسينن و زيتي دفروشن اوروبا بالناوي تركيا اف سازي دبيجا او زيتو زيتون عفريني لتركيا حلاله افكاري ويا لسر و مجاري پارلمانترا بارتيا دم گلدرن وارلي گوت دبيجن شاندنا زيتا زيتونان تركيا جسدي دسدو چل زيده بويا ليد بيجا او زيتا عفريني تفيدا يا خلق عفريني جيد و زيتي دا تنيا ما طالان كرنا كدو دارين خلقي عفريني حلاله كو او سازي دبيجا حلاله پارلمانترا بارتيا دم د بودجه وزارت بازرگانی ترکیه دجی جبو سال 2024 لسر روش عفريني اخفي وبال كشان ده سر انينا زيتون عفريني جبو تركيا وهنار دكرنا وان بناوي تركيا جبو ولاتين درفا وارلي گوت آمارن فرمید بیجن ای سال لترکیه برهم آنینا زیتا زیتونان گلکی کم بویا باشه بنیرن دبیجن مادام کم بویا چاوا شاندنا زیتا زیتونان جبو دروا جسدی 240 زیده بویا جبر کن نه زیتا ترکیه نه زیتونین ترکیه نه او زیتونو زیتا عفرینه و جوارا بیجن لا عفرینه بهتری 20 milyon دارن زیتونان نه milletvekilleri bu bakanlığa bağlı bir kurum daha var. Adı Helal Kurumu. Parlamentarên rêzdar saziya girêdayî vê wezaretê heye. Navê wê saziya helal e. Ev sazî bawernameyên helal dide saziyên xwemalî û biyanî. Bi gotina ku dê dehateke mezin bînin nav welat dest bi kar kiriye. Em meraq dikin helal çi ye û heram çi ye. Li gorkê helal e û li gorkê heram e. Ev ne piravên rast in. Ew berhemên dest bi serwan de hatiye girtin ku berhemên kesên dinin ne helal in. Em hemû vê dizanin. ام جوی سازی و وزارت کو هبونا خو ل سر حلالی دانینه دپرسن او زیتون زیت او دار زیتون عفرینین کو و جکو کاوان درخستبون و آنی بون و چلوان کرن ما برینا کدو دارن گل عفرین حلاله بنیرن او طالانا کل عفرین تکرن در روجا و ولاتن دنده جی مجارا آنینا زیتونان جعفرین او لترکیه بکارانین و فروتناوان بو ولاتن یکتیا اوروپای لپرلمانتویا سوئیس راجی هاتیه نقاش کرن ما اف بازرگانی حلاله برئیس وزیر برسوک و جبوه یکی هیا لآلیه دن وزارت بازرگانی دبیجه دناورا مجدارا 2022 و تموزا 2023 پیدویا زیتا ترکیه لگور همان صدما بریوی بر رجه جه صدی 240 زیده بویا و گهشتیه 136,500 تونی ددمکی دا که جبر گوهرینا کشو هوای و گرما زیده و هشک سالیه لولاتن برهمهنرین زیتا زیتونان این وکه اسپانیا یونانستان پرتغال و تونسه کمبون هیا لیل ترکیه برو واجیوه که برهمینان زیته دو قاتی زیده بویه هنارده یا زیتا زیتونان به زیده بونا جه صدی 240 ریکورد تومار کریه از جوه داره دپرسم ددمکی دا که ای سال بر همه زیتونان کم بو اف ریکور چوا هاتیه تومار کرن چه سودا زیت عفرینه دوی ریکوره دا چه بویه که زیده $20 milyon زیتون لیهنه katkısı ne kadardır?